ناظرين آواز نيوز ۾ ڀليڪار آئون آهيان سنجها سيد شامل ڪنداسين هيڊلائنز. پاڪستان ۾ ڪورونا وائرس جي ڪيسز ۾ لاڳيتو واڌ ٿيڻ لڳي، عالمي وبا وگهي وڌيڪ 25 مريض فوت، 1737 نوان case report. N C O C موجب ڪورونا وگهي فوتين جو انگ 22,518 ٿي ويو، مجموعي ڪيسز جو انگ 9,67,633 تائين پهتو، ڪورونا جي هاڪاري شرح 3.65% رهي. سنڌ رينجرز ۽ پوليس جي ڪراچي جي ڏکڻ ضلعي جي مختلف علائقن ۾ گڏيل ڪارروائي، منشيات جي اسمگلنگ ۽ منشيات فروشي ۾ ملوث پنجن جوابدارن کي گرفتار ڪيو ويو. رينجرز ترجمان موجب گرفتار ٿيل جوابدارن ۾ خيال محمد، عبدالحميد زر، نواز، عرفان ۽ ذاڪر شامل آهن، جن جي قبضي مان هٿيار ۽ منشيات به برآمد ڪئي وئي آهي. حب ڀرسان آر سي ڊي شاهراهه لنگڙو وٽ تيز رفتار ڪوچ ڪلٽي، ٻارن ۽ عورتن سميت 14 ڄڻا زخمي، ڪراچي اسپتال منتقل. ڪوٽ لالو ريلوي اسٽيشن وٽ ڀنگو بيهڻ واسي پيرسن صادق علي جٽ ريل هيٺان اچي فوت ٿي ويو. ڪشمور ڀرسان ماڇڪي ٿاڻي جي حد گيلپور جي ڪچي واري علائقي مان 4 ڏينهن اڳ اغوا ٿي ويل کير وڪرو ڪندڙ پورهيت بازياب، ڌاڙيلن پورهيت عبدالغفار آرائين کي پاڻمرادو ڇڏي ڏنو. دوڙ ۾ هڪ ڏينهن اڳ ڪمبو برادري جي ٻن ڌرين ۾ جهيڙي دوران مارجي ويل ٻن نوجوانن اصغر ۽ راشد ڪمبو جي قاتلن جي گرفتاري لاء سندن وارثن جو مهراڻ هاء وي تي لاش رکي ڌرڻو، ٽائرن کي باهه. ۽ سنڌ ۾ پاڻي جي کوٽ خلاف آبادگارن توڙي شهرين جو احتجاج جاري، دوداپور ڀرسان ڪوٽڙي شاخ جي آبادگارن جو پاڻي کوٽ خلاف جيڪب آباد دوداپور روڊ تي ڌرڻو، روڊ بلاڪ.